ٻکرا۔ سواد ٻکرے نال اُتے وی ہے۔ اچھا۔ جی ہاں۔ اس کا ذائقہ کیسا تھا؟ فل ذائقہ ہے۔ فل ذائقہ ہے۔ پہلے کتنی بار کھایا ہے؟ دو بار کھایا۔ دو بار کھایا ہے؟ ہاں۔ کدھر کھایا ہے؟ گھر میں۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد شہزاد تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ویلا منڈا۔ ایݙو کھڑن تے پیارے چاچو الطاف، مولوی ثقلین صاحب۔ اڄ جناب تہاکوں بڑی ہک عجیب و غریب ڳالھ ݙسینے کہ ساݙے علاقے دے وچ ہک مکڑی آ ڳئی ہے۔ ساݙیاں فصلاں خراب کیتی ویندی ہے۔ ساکوں ہݨے گھروں کال آئی ہے کہ بھئی ساݙے علاقے وچ ٻہوں وݙی مکڑی ٻہوں زیادہ تعداد وچ آ ڳئی ہے۔ تے چاچو نے میکوں کال کیتی، آکھے ڄلوں ڄل کے تے مکڑی ݙیکھوں تے اوکوں اݙاؤں، اپݨیاں فصلاں بچاؤں۔ تے ڄلدے ہیں ڄل کے، مکڑی آپ وی ݙیہدے ہیں، تہاکوں وی ݙکھینے تے اوکوں اپݨیاں فصلاں بچوینے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ چلو شروع کرنے ہیں ویڈیو۔ اے چوکھی دیر اچ اُݙ ویسی۔ پہلے پہلے تھے پہلے۔ السلام علیکم۔ اے گولڈ لیف کتنے دی؟ شکریہ۔ جان ݙیو، جان ݙیو، جان ݙیو، جان ݙیو۔ سپیڈو سپیڈ ہے۔ جان ݙے، جان ݙے۔ ایݙے ݙیکھو کتنی مکڑی ہے۔ چک نہ مارے۔ اے مرو، تساں کیا کریندے ودے ہو؟ اساں سپیشل مکڑی ݙیکھݨ آئے۔ مکڑی ݙیکھݨ آئے ودے ہو؟ جی ہاں۔ لوکاں دیاں فصلاں تباہ کیتی ویندے، تساں ݙیکھݨ آندے ودے ہو۔ اللہ سائیں دی اتوں ودھ کیڑھی مصیبت ہوسی؟ ایویں نا، اللہ پاک دا عذاب ہے۔ عذاب ہے۔ اپݨا نمبر ݙیو، کافی تہاݙے یار دوست ہن جیڑھے ساکوں ریکویسٹاں کرن پئے، نمبر ݙیو۔ نمبر ݙینے تہاکوں، میں ویڈیو بݨا کے نا۔ چاچا ٻوہاری چائی ودے، پکڑیندا ودے۔ السلام علیکم۔ چاچے کوں پکڑیندے ودے ہو تساں؟ جی، جی، پکڑیندے۔ کیا کریسو؟ پکیسو؟ ہاں۔ عوام پکڑیندی ودی ہے، پکڑ پکڑ کے آہدی ہے پکیسوں۔ ایݙے ݙیکھو، انہاں کوں کھاندا ݙیکھو تساں۔ ہاں، پکڑی پئی وی، پکڑی پئی وی۔ ایݙے ݙیکھو، ایݙے ݙیکھو۔ اے ݙیکھ، کتنے وݙے وݙے داݨے۔ عوام پکڑیندی پئی ہے، پکڑ پکڑ کے شاپراں گھتیندی ودی ہے۔ ناظرین، یہ ٹڈی دل ہے۔ اے ٹڈی دل ہے، ٹڈی دل۔ اور یہ ہمارے بھائی ہیں، یہ دیکھیں۔ ٹڈی دل۔ چاچا ٻئی جا تے ماریں۔ یہ اپنے چینل کے لحاظ سے کوریج کر رہے ہیں۔ جیندا چاچا، جیندا۔ آہا، آہا، آہا۔ بھی سبسکرائب کیجیے گا۔ واہ جی واہ، واہ جی واہ، بڑے داݨے پکڑے چاچا۔ کافی ساری ٹڈی دل انہوں نے باہر جیندا، جیندا، جیندا۔ چاچا، حلال شلال کرݨی ہے کہ نا؟ میں ڈال رہے ہیں۔ ہیں چاچا؟ اے حلال ہوندی، حرام ہوندی ہے؟ اے عادت حلال۔ حلال ہے؟ تیکوں حلال چھری شری کونی پھریندی؟ ایویں؟ توبہ، توبہ، توبہ۔ عوام اُݙو ݙیکھو، تاسلے چائی ودی ہے، اپݨے ٻالٹیاں وڄائی ودی ہے، شور مچائی ودی ہے۔ کمال ہے یار، توبہ، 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 توبہ۔ اوئے کھوتا کھڑے تے سامݨے، کھوتے کوں نہ پریشان کرنی کھڑی ہو۔ لوگ فیملیاں سمیت شور گھتی ودن، کوں اُݙیندی ودی ہے۔ میں ایندے چ پکڑیناں، کوئی ہک داݨا پکڑیناں، تہاکوں ݙکھیناں میں جے پکڑیندا ہے تاں۔ اوئے، اے ݙیکھی، سر تے ٻہہ ڳئی، سر تے۔ اے پئی، اے پئی، اے پئی۔ آہا۔ ہاں، اے، اے، اے پئی۔ چک تاں نہیں مرے۔ نہیں، نہیں مریندی۔ اے، ݙیکھی۔ پکڑ، پکڑ، پکڑ۔ اپ، اپ۔ اے ݙیکھو، ہک داݨا۔ اے ݙیکھو۔ بڑی محنت دے بعد جیڑھے نا، ہک داݨا پکڑ گھدا میں۔ زوم کر کے ݙکھا۔ زوم کر کے۔ داݨا ݙکھا۔ اے تے پتر، وݙی سپیڈ وی انہاں دی اُݙݨ دی کوتا۔ ہوئے، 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 ہوئے۔ ہوئے، ہوئے، ایݙو ݙیکھو، آوندا چاچو خورشید آ ڳئے۔ او ملک صاحب، تہاݙے واسطے گفٹ کیتی وداں۔ ٹڈی دل، ٹڈی دل، مکڑی۔ شاپر اچ آ کے نا بند کر۔ شاپر میرے کول کتھوں ہے؟ اے وے جناب، ٹڈی دل، مکڑی۔ اُݙدی ہوئے۔ اچھا جی۔ سٹے ختم تھی ڳئے، سٹے کھا ڳئی۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے سارے انہاں دے پتر جتنے وی ہن نا، سارے پتر کھا ڳئی۔ ایں توں پہلے کݙہیں تہاݙی جوانی اچ کݙہیں تساں ݙٹھی ہئی؟ کائنا۔ زندگی اچ کݙہیں نہ وی ݙٹھی؟ اتنی عمر تہاݙی، کتنی عمر ہے؟ ہاں، ماشاءاللہ، ایݙے ݙیکھو۔ اے ݙیکھو، کتا، اوݙے کتا پکڑی ودے تے کھاندا ودے۔ کتے کوں لذیذ لڳدی ہے میرے خیال دے وچ۔ ݙٹھا وے؟ میں کتے دی ویڈیو بݨا رہا، کتا میکوں نہ گھیلی ودا ہووے۔ عوام شودی تاسلے، تھال، جیڑھی شے لبھدی ہے، چا کے وݙائی ودی ہے، اݙیندی ودی ہے۔ ایݙو تہاکوں میں ݙکھانا، ہک جوان ٻیا بھڄدا ودا ہے۔ باجرا فصلاں شصلاں کھادی ویندن۔ آ ڳیا نا اچانک۔ او تہاݙی خیر۔ ہرا، ہرا۔ اے ݙیکھو۔ فصلاں، فصلاں کھادی ویندی ہے۔ اے فصلاں اُݙے آ ویندے، اُݙے۔ فصلاں کھا ڳئی تیݙی؟ تیرا ٻاجھرا کھا ڳئی؟ ٻاجھرا کھا ڳئی، ݙیکھ اتوں سارا مچھا پیا ہے۔ اوئے ہوئے ہوئے، جتنا ٻاجھرا ہے سارا اتوں مچھ سٹے مکڑی نے، اوئے ہوئے ہوئے۔ اتھاں معلوم ایویں تھیندے جیویں اتھاں کہیں ٻکریاں یا بھیݙاں چھیڑ ݙتیاں ہوون تاں کھا ڳئی ہے ایویں۔ عوام گھریں چوں ٻاہر نکلی ودی ہے تے ایکوں اݙاوݨ اچ مصروف ہے۔ السلام علیکم ݙاݙا جی۔ وعلیکم السلام۔ کیا حال ݙاݙا جی، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ݙاݙا جی، تہاݙی کتنی عمر ہے؟ عمر میری 60 سال ہے۔ 60 سال ہے۔ 60 سال دے ݙاݙا جی، اڳے وی کݙاہیں ایویں دی آفت آئی ہے کݙاہیں تہاݙی زندگی؟ کوئی نہیں ݙیکھی، تے نویں آئی، اللہ معافی ݙیوے بس۔ اللہ معافی ݙیوے، ہے نا؟ ایندے ݙیکھو، درختاں دے اُتے ٻیٹھے سہی، درختاں ساریاں the colour change ہے، درختاں دے اُتوں پتے کھادی ویندی ہے۔ جی، جی، جی۔ تے دادا جی آہدن، میݙی جتنی عمر ہے 60 سال دے دوران کݙاہیں میں زندگی چ کونی ݙٹھی۔ ایویں نا؟ اللہ معافی ݙے بس، خدا دی یاد کر۔ اللہ معاف کرے یار۔ میݙی تہاݙے اڳوں ایہا ریکویسٹ ہے کہ تساں وی دعا کرو، اساں وی دعا کرینے کہ اللہ پاک ایویں دی آفت توں ساکوں وی بچاوے، تہاکوں وی بچاوے، لوکاں دیاں محنتاں، لوکاں دیاں فصلاں اے کھادی ویندی ہے، ٻہوں زیادہ نقصان کیتی ویندی ہے۔ اے ٻاجھرا سارا کھا ڳیاں نے، پتہ نہیں کتھوں آئی اے کرونا وائرس۔ اے میکوں لڳدا ہے اے چائنا نے چھوڑی ہے کرونا دے نال نال۔ چائنا نے، واقعی چائنا نے چھوڑی ہے بھائی۔ چائنا نے چھوڑی ہے۔ تساں کیا آہدے ہو، کیں چھوڑی ہے؟ اے چائنا نے چھوڑی ہے۔ چائنا نے چھوڑی ہے۔ چائنا والیاں نے، کرونا وی چائنا والیاں نے چھوڑی ہے۔ کرونا چھوڑی ہے، ٻئی بیماری چھوڑ ݙتی۔ او لوک پٹھے جوڑے کھڑے ڈھول لے ڳئے۔ جیندا۔ چھوٹا ٻال وی جیڑھا نا تاسلا چا کے آ ڳئے۔ وڄا، وڄا، انج نہیں اُݙݨی، وڄا ایکوں۔ وڄا، وڄا، وڄا۔ ہاں، چھک دی وڄا۔ آہدن کہ ایکوں جیڑھا نا پراݨے دور جیڑھے پراݨے بندے ہوندے ہن، ایکوں پکڑ کے پکا کے تے کھاندے ہن۔ کیا اے تساں کݙیں کھادی ہے؟ بابا، اے او چیز نہیں ہے۔ اے او چیز نہیں؟ نہیں، نہیں، اے ٹڈی نہیں ہے۔ اے تے اے کیڑھی چیز ہے؟ اے ہور ہی پتہ نہیں کی بیماری ہے۔ اے چائنا نے چھوڑی ہے۔ ہاں، ہاں۔ اے آہدن کہ جیڑھی پہلے دور اچ وݙے ساݙے آہدن بھئی آندی ہوندی ہئی مکڑی، اوکوں پکا کے کھاندے ہوندے ہن۔ او آہدن مکڑی ٻئی ہئی۔ اے بابا جی آہدن کہ او مکڑی ٻئی چیز ہئی، اے ٻئی چیز ہے۔ اے ٻئی چیز ہے۔ اے تاں کوئی طوطا ہے، پتہ نہیں کیا بلا ہے۔ اے طوطے دی جیویں نہیں ہوندی نا، اکھ دے اُتے نہیں ٻیٹھے ہوندے۔ لال طوطا، لال طوطے۔ او ٹڈی ہے، او نہیں ہے۔ ٹڈی ہور ہے۔ او ٹڈی ہور ہے۔ عوام جتنی وی ہے ساری پریشان ہے، تاسلے جیڑھی شے ہتھ لڳدی ہے چا کے تے بھڄی ودی ہے، پچھوں لڳی ودی ہے، اُݙیندی ودی ہے۔ پٹھیاں دی تباہی کیتی ویندی ہے۔ ٻاجھرے دی اے پوزیشن ہے کہ معلوم تھیندے جیویں اتھاں ادھا گھنٹہ کہیں نے بھیݙاں یا ٻکریاں چھوڑ ݙتیاں ہوون۔ جی، جی، جی۔ تے بھیݙاں ٻکریاں وی اتنی جلدی نہیں کھاندیاں جتنی جلدی اے مکڑی کھاندی ہے۔ مکڑی کھاندی۔ اتنا ایندا ہاضمہ کتنا تیز ہے یار، نال نال کھاندی وی آندی ہے تے کڈھدی وی آندی ہے تھریشر دی کار۔ ہک پاسوں کھاندی ویندی ہے، ٻئے پاسوں کڈھدی آندی ہے۔ آواز آندی پئی ہوسی، ذرا سݨو۔ اے جتنا وی شور ہے، اے ساری عوام اُݙیندی ودی ہے۔ پہلے کݙیں اپݨی زندگی کݙیں اینجھی مکڑی ݙٹھی ہے تساں؟ نہیں۔ کݙیں نہیں ݙٹھی؟ جیڑھے بندے کولوں وی پچھدے ہیں، ہر بندہ آہدا ہے کہ یار زندگی اچ اڄ تک میں ایویں دی مکڑی، ایویں دی آفت کݙیں نہیں ݙٹھی۔ چیزاں چُݨ چُݨ کے کھادے، کپاہ تے، اچھا، تلی۔ کپاہ تے تلی؟ کپاہ تے تلی۔ شوق دی کھادی ہے؟ شوق دی کھادی، او کوئی گھاہ پٹھا، نارمل چیزاں والے پاسوں نہیں ویندی۔ ہاں، تیݙی فصل بچی ہے کوئی نہ؟ ساݙا ٻاجھرا کھا ڳئی ہے، اے اتنا ٻاجھرا، اتنا رہ ڳیا ہے۔ اچھا۔ ادھا ٻاجھرا بچا۔ نہیں لڳدی نا، ہاضمہ ٹائٹ آئی۔ ہاضمہ ٹائٹ ہے، اُݙوں کھاندی آندی، اُݙوں کڈھدی آندی ہے۔ حلال ہے۔ اے پکڑوں گا، مارا کھاؤں گا سارے، سارے چرسی تھی کے کٹھے کھاؤں گا۔ عوام پکڑی ودی ہے تے کھاندی ودی ہے، شاپراں دے شاپر بھری ودی ہے۔ او ناز والا چا ڳئے۔ ہاں، ناز والا چا ڳئے۔ ݙیہدے پیو، لوک شہراں چوں آندے پئن، نہیں مکڑی ݙیکھݨ سپیشل۔ عوام روڈاں دے اُتے کھڑی پریشان ہے بھئی، اے کیا چیز ہے؟ جنہاں دیاں فصلاں کھادی ویندی ہے، او تاں ہن پریشان، لیکن کجھ کھاوݨ دے شوقین ہن، او شاپر چاتی ودن، کپڑے، ٻوہاریاں، جھاڑو، جیڑھی شے ہتھے لڳدی ہے نا، اوندے نال انہاں کوں سٹیندی ودی ہے تے سٹ کے تے شاپریں گھتیندی پئی ہے تاکہ پکاوݨ دے کم آسی۔ لوکاں کوں کھاوݨ واسطے نواں ذائقہ مل ڳئے۔ اچھا، چوکھی عمر ہے تہاݙی؟ میݙی تقریباً ہے 50 دے نیڑے نیڑے۔ 50 دے لگ بھگ ہی وے۔ جی ہاں۔ اپݨی عمر اچ کݙاہیں اڳے تساں ایویں دی چیز ݙٹھی ہے زندگی اچ؟ نہ۔ کݙاہیں نہیں ݙٹھی؟ ایں موسم کوں، ایں موسم کوں۔ ایں موسم کوں یا میں کہیں ݙٹھی، اوویں پہلے وقت پتہ ہائی ساکوں، بزرگ آہدے ہن، آ ڳئی، اوں اساں چھوٹے چھوٹے ہاسے بالکل۔ اچھا۔ اوں ٹائم اساں ݙٹھی آئی۔ اچھا، مطلب کہ پہلے پراݨے دور اچ آئی، اڄ کل کونی ہے۔ اوں ویلے اساں بالکل چھوٹے چھوٹے ہاسے۔ اچھا۔ جی۔ تے تساں ایکوں پکڑی ودے ہو، پکیسو کیویں، دا کیا طریقہ کار ہوندا پکاوݨ دا؟ ایکوں توے تے رکھ کے اچھا۔ بھنیندے، جیویں گھیو دے وچ کشے تلیندی ہے۔ اچھا۔ بس، یا کڑاہی دے وغیرہ لا گھنو۔ ولا چھلیندے کیا کریندے؟ ولا ایکوں جو نا جیلے بھنیج ویسی، جی ہاں۔ اوں ویلے ایکوں آہستہ آہستہ ایویں نپ کے چھکیسو، ہک تند جی ہے، ڳچی انج تھی ویسی، ایندا وچلا جیڑھا نا گند خراب تھوڑا جیہا ہوندا، او انج تھی ویسی۔ اچھا۔ اڳلوں بعد پچھے بھن کے تے چھل کے باقی جیڑھا حصہ ہوندا، او کھاوݨ لائق ہوندا۔ کھاوݨ لائق ہوندا۔ اچھا، اچھا۔ ایندے وچ سیری اتنی کھاوݨ والی ہے، اچھا۔ جو ایویں آکھو جیویں ٻکرے دا گوشت کھاندا ٻیٹھا۔ اچھا۔ جی۔ چاچا جی دی ڳالھ سݨی وے، چاچا جی آہدے کہ اے کھاوݨ لائق اتنی لذیذہ ہوندی ہے، اتنی شیریں ہوندی ہے، سرائیکی چ آکھو کہ مطلب چاچو آہدن کہ ایویں سمجھو تساں ٻکرا کھاندے پیو، اتنی لذیذ ہوندی ہے۔ ایویں چاچو جی؟ جی ہاں، بالکل ایویں ڳالھ ہے۔ اچھا، ایندے چ مرچاں، لوݨ، اے چیزاں پویندن یا نمک تھوڑی؟ تھوڑا جیہا نمک۔ جی ہاں۔ ٻیا کجھ؟ باقی جیویں مسالہ بݨا کے اساں نمک، تھوڑی مرچی میں پرائے نا۔ اچھا۔ بس اے کراری ہک قسم بݨ ویندی ہے۔ صرف ہلکا جیہا نمک پاؤ تے تہاݙی ڈش تیار ہے۔ آہدے ٻکرے توں وی زیادہ ذائقہ ہوندا ہے۔ بالکل ایویں ڳالھ ہے۔ اساں تہاݙے نال ونڈیندے نہیں سے، بس ساکوں ݙکھاؤ۔ صحیح نا۔ نہیں، نہیں، ونڈیندے نہیں۔ گھنو، شاپر ہے؟ نہیں، شاپر کوئی نہیں۔ نہ، نہ، صرف ݙیہدے ہیں اساں۔ اے زندہ ہے نا؟ جی ہاں۔ تے مرے، اے حلال کریندے، کیا سسٹم ہوندا ایندا؟ نہیں، اے ݙو چیزاں تکبیر پاتی ہوندی ہے۔ ایک تکبیر پاتی ہوئی ہوندی؟ جی ہاں، بالکل۔ اے ڳچی ݙیکھو۔ اچھا۔ ہاں، ہاں، بالکل، ڳچی ہے ایندی۔ ایݙوں ݙیکھو، عوام بٹے، اے پورا درجن، اے چک شک نہیں مریندی؟ نہ، چک نہیں مریندی۔ چک نہیں مریندی، چاچا؟ نہ، نہ۔ السلام علیکم۔ کیا حال ہے چاچو، ٹھیک ہو؟ بٹیرے پکڑی ودے ہو؟ نہ، صحیح ہے۔ اچھا، مکڑی۔ تحفہ آیا ودے۔ کیا حال دادا جی، ٹھیک ہو؟ چوکھی عمر ہے دادا جی تہاݙی؟ السلام علیکم۔ 95 سال۔ 95 سال۔ دادا جی، اپݨی زندگی چ اڳے تساں کݙیں اے چیز ݙٹھی ہئی؟ یاد آندی وے؟ ہاں۔ ݙٹھی آوے؟ کیڑھا سن تقریباً؟ کیڑھا سن ہے تقریباً؟ مطلب میݙی عمر دے وچ؟ زندہ ہے؟ جی ہاں۔ اے ݙیکھو پورا شاپر بھری ودی عوام۔ ایکوں پکاوݨ دا طریقہ پتہ ہی وے کہ نہیں؟ پہلے پکائی وے؟ پہلی دفعہ پکاوݨی۔ پہلی دفعہ پکاوݨی؟ جی ہاں۔ ݙیکھو عوام پکڑیندی پئی ہے تے اپݨی فل نویں ڈش تیار کریندی پئی ہے۔ تساں چوکھے پکڑ کیتی ہے؟ وچیندے ہی وے؟ میرے واسطے پکڑے۔ خان بھائی جیڑھے ودن نا، پٹھان بھائی، جلدی جلدی پکڑی ودن تے انہاں کوں شاپراں گھتی ودن۔ کیا ہے یہ چیز؟ مکھی۔ پہلے کب کتنی بار کھایا ہے؟ دو بار کھایا۔ دو بار کھایا؟ ہاں۔ کدھر کھایا ہے؟ گھر میں۔ گھر میں۔ آپ کی ادھر کہاں سے پکڑا تھا آپ نے؟ یہاں پہ۔ یہاں پہ آیا تھا؟ ہاں۔ یہاں پہ تو وہ بابے کہتے ہیں، ہم تو چھوٹے تھے تب ہم نے دیکھا، تم نے کہاں سے کھا لیا؟ ابھی کھایا، ابھی لے کے گئے۔ اچھا، ابھی کھایا ہے۔ اچھا، اچھا، پھر ٹھیک ہے۔ عوام کوں ݙیکھو محنت مشقت کریندا۔ میں سمجھو بٹیرے پکڑیندی ودی عوام۔ بٹیرے نال ودھ کے؟ ہاں جی۔ ہاں، کیونکہ صاحب پتہ نہیں زندگی وچ وت موقع ملسی نہ ملسی، ایک واری موقع مل ڳئے۔ تہاکوں ایندے پکاوݨ دا طریقہ پتہ ہے؟ نہ، تہاݙے کول پچھ گھنسوں بھائی جان۔ اساں چوکھی کھادی اڳے۔ میں تاں زندگی چ اڳے ݙٹھی کݙاہیں نہیں ہے۔ اڄ کھویسوں بھائی جان تہاکوں۔ ہاں، چلو میں ٹیسٹ کریساں سہی کہ ایندا ذائقہ پتہ نہیں کیویں۔ انشاءاللہ رابطہ کریسوں بھائی نال۔ ہاں، ٹھیک ہے، میکوں لازمی ݙسائے تساں۔ جی مسات۔ سواد ٻکرے نال اُتے وی ہے۔ اچھا۔ جی ہاں۔ عوام آہدی ٻکرے توں وی اُتے ہے یار۔ کمال ہے یار، اتنی ذائقے دار ہوندی ہے۔ خان صاحب، تم نے جو کھایا ہے، اس کا ذائقہ کیسا تھا؟ فل ذائقہ ہے۔ فل ذائقہ ہے۔ خان صاحب آہدے بہت زبردست تے لذیذ ذائقہ آئی۔ کیویں؟ اے چکھ کے ݙیکھو۔ ہݨے۔ میرے منہ تے۔ ایندے پہ چھوٹے چھوٹے ٻال وی شاپراں دے شاپر چائی ودن، بھریندے ودن۔ میں کہ میرے مامے دی تصویر نیٹ تے چاڑھ ݙیویں۔ او جیڑھا پہلے بابا جی کھڑے ہن تے۔ جی، جی۔ چلو ٹھیک ہے سائیں، چاڑھ ݙیسوں۔ بابے کوں چنڳی طرح یاد کرائے۔ ہاں، بابے کوں انشاءاللہ یاد رکھسوں اساں۔ اے بیٹھے ہوئے تھے، اے پکڑو۔ اے لازمی اوکوں، اے میری فرمائش۔ اے اݙدی کیوں نہیں یار؟ تھکی ٻیٹھی ہے۔ زیادہ دیر۔ او اندھار ݙٹھے۔ جی، جی، میں ݙیکھ آیا اݙوں، بہت زیادہ ہی، بہت زیادہ رش ہے۔ اے سامݨے ݙٹھا وے او۔ بدل جا سہی۔ ہاں۔ سانوں پھر پتہ ݙسݨ ہے مکڑی جا رہی ہے، پھر اساں اتھاں آئے ہیں۔ ہاں جی، پہلے ساکوں ایسا ہی بڑا ݙیکھ کے نا پریشان تھی ڳیا کہ یار یہ کیا چیز ہے، اندھاری ہے، کیا سسٹم ہے۔ کبھی کھائی ہے؟ نہیں۔ نہیں کھائی؟ پہلی دفعہ کھانی ہے؟ نہیں کھانی۔ آپ کو پسند ہے؟ ہاں۔ آپ کو پسند ہے؟ ہاں۔ کیسی لگتی ہے؟ اچھی۔ میٹھا ہوتا ہے، نمکین ہوتا ہے یہ؟ نمکین۔ نمکین ہے۔ ادھر جیڑھے ٻال ودن چھوٹے چھوٹے، او وی شاپراں دے شاپر بھری ودن، کئی آہدن مٹھی ہوندی تے کئی آہدن نمکین ہوندی ہے۔ خیر، ساݙے علاقے چوں جتنی عوام ہئی، عورتاں مرد، ساریاں نے محنت کر کے جیڑھی شے ہتھ آئی ہے، او عوام وڄائی ودی ہئی، کاڑ ٻاڑ گھتی ودی ہئی۔ اتھوں اݙ ڳئی ہے، ہݨ اڳاں ٹر ڳئی ہے۔ تاں میں جیڑھے میرے ویور ݙیہدے پئن، او اپݨا جیڑھا نا فصل اچ اپڑ ونڄو، جیڑھی جیڑھی شے تہاکوں لبھدی ہے، کوئی ٹین، ڈبہ، بوتل، کوئی تاسلا، جیڑھی شے کڑوا والی لبھدی ہے، چاؤ تے فصلاں اچ اپڑ ونڄو، کیونکہ ایندا کوئی پتہ نہیں، اے تہاݙے فصلاں اچ وی آ سڳدی ہے۔ تاں امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ چلو ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔